سلام كمل لكم زي خبركم من فتوات تخطاتلتي مدبه سابوين بلاس اللمون بخالي حدش حابريتا مصينا لنا صمدو ابا قرن افريكا ازيو تنكر زتبحال حيل خوينو قليل يركب ازي صمدو زتبحال حيلي ابا قرن افريكا كاب زلو منغستاتن العلي ازيو تنكرون تسمعنت كفتر زخاله انصاره صلات دمار رعدن دنغاصن كفتر زخاله حيل خوينو أبزح صار جزء تاريخي حيل خوينو قليل يركب أبزو قداي عمق زبل حبريتا كافلوكم يلوم ما أنتي صمدو بقليل كن ريو زين خد حيل مخوانو لوم ما أنتي بعمق كن رينا ميديانا كم تفلتو أنصرف حتجرين أنصرف حإيرتران زتسلف حيلتات نمكاز زتدالوا ويخع زتتخلى ميديا مخوانو تفلتيهم ميديانا بمحجاز بمبرتتا أبغون ناخد كونو بتحتنا يقدم كابوكم ندلو بحتة ونقر تخلو لايك شير سبسكرايب مقبار طرحيم أب كومنت دمه مكر حسابكم كنا ما حيشوز قبلنا بهرا ورفح حزب تجرين متنكر بهرا ورفح حزب إيرتران مبرت عزت أقم حسابات كافلونا بصفيحو اندات زراربنا أنصرف حتات نستسلفوا بانداتات أب ممكاتو ون سألتنا أب مسعر ون بحبيرنا خنق على سينا ناب نايلوم عند حبر إتاكاس جركم لحزون لايكم إنشر سبسكرايب نحضروا بتحت نعدمكم دقيما صمدو أبزح حصرك زي فاتير وزلو عقمي نشواوين بتعمز سنبدن زدنقصن خويني يركب بفلاي شواوين أمونغو حزبتات تجرين إيرتران كيمن سلن انت زرقنا سلطانا وحسي زبل امنة اللوم نايز مرعية دما كلتيوم حزبتات انت كفافلو نزامنات زبصحم زنبره بدلاتن قفعن مفنقالن موتن سقاين بحفشا كل زبحال مكراقات إموميوم حدا انتخون تلوغن أب أفريكا فتصيمو تودادار نزينبرو كبيد وتحدر عقم نزهان صدركم بزه جبر وني حبار تقادلو ني حبار قارسي تاريخاو عوت أمزجيبهم أب مزجب عالمنا ون فتصيمو زي رسع تاريخ أمزجيبهم يوم يهون برأزهم كلتا حزبتات تكفافلهم شواوين سلطانا وحسن مقبار أنصار إزهم كلتا حزبتات زلو ربحاون كسلفو إنانري نايز قرب أوان ويخع نايز قرب عامتات تذكرون دحري تمريسنا كنريت لنا قدم مستر دكتور أبي أحمد منبر سلطان إثيوبيا أنت قصر أبغون إيرتراز تسلف مسيلم أبلع حزب تجري تاريخا وستف خالد جونسايد فتسيمو نيرو أبتعوان سرعة بلصقنا أفغون إيرترا زتسلف ولا كوانت مثلا وانا علامو حزب تجري مصنعت كو حليفو دما أمانغو حزبتات تجرين إيرتران فتسيمو تاريخ استخاخلو زي يخل دم فساسن قيمن مصرع زعلمه تاريخاوي زتبحالو كيناتيو أبلع لتجري واللعنيرو يخون بر سرعة بلصقنا أمانغو حزبتات تجرين إيرتران فتسيمو ندحريت كم زي ملس زعمنو صلن قيمن زرئيلو دحر مأمانو قبل عليه إيرترا كحدات كفتصم يسترعي بر بحري بزبل أجندة إيرترا نمورار بفلاي دما مريتان بر حزب أير لنا زبل أجندة بمنقد ميدياتاتو كسراجو رئينانا كابز حالفون مس قد إيرترا تتحزو بر بحر ترحزي هون سمو لإيرترا نمقل صار تلمي سرعة تقدف ون حانسا أن حوارو نمري أنصار سرعة تقدف مزي تسلف حيلتات أمرات فاتيرو كنك أساس تعزمنا نيزو كل علامة أبه لعلي حزبتات تجرين إيرتران تاريخا وقفعتات فتصيم كاكلتيوم حزبتات أمبركيكا نزامن عزز أن سلطان وحس مقبارن عباي إثيوبيا ممسرات مخوانو أبز حلفو عامتات الزرعنا يوم تاريخاوي من قسقاس سرعة بلسقنا قلت يوم بفلاي سرعة بلسقنا مس مرحنة ودب حوحات أبي بريتوريس تبصحون زبصحون أي سلام سمم معناته حوحات هفقون يتسلفها أنصار إيرتران أفكينات كتوفر يزبل إمنات نيرو مس إيرترا طرح زي خونا مس فانو ون نابكينات مسايك سلفو يمزبل إمنات زنبرو سرعة بلسقنا مريح ودب حزبا ويان حرنة تقرأ زحازو قوام جن ازت المزيك كفشل كيلو اللوم برقص وحدات زي بحالو كبدوم زمرصو بانداتات تقارو أبقونا سرعة بلسقنا تسلفهم أنصار فانو خونا أنصار إيرترا كوينات كولا زتفلالي قوس كايدو تصاني حمية كمن الجنرال صاركان قبرتنسين جيتاتشو ردام زبال والكسبات سرعة بلصقنا أوجت حوحات بالنزل والسنات نخودم زحدرو بانداتات بجنزب جزيو حوحات كتداخم كتبتاتنون نزحلفو 3 عامتات بسفي حكسر حصاني حيو يخون برمرح ودب حزبا ويانا حرنا تجري مس حزبن سراوي تجرين تواديدا بزجبرتو تقادلو سرعة بلصقنا في حيسو وزنبر الشرح كفشل أما جبار زل على تراني رواي سرعة بلصقنا حوحات بمفراس دالي وزنبره كساقعم حاسيب ومزنبر علامات دما
ብንጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ጌታቸው ረዳን ብፍላይ ድማ አንጻር ስርዓት ኤርትራ ቂም ዘለዎም ሓይልታት ኣብ ስልጣን ትግራይ ክመጹ ብምግባር ንሰራዊት ትግራይ ብምዕብላል አንጻር ኤርትራ ኩናት ንምውላዕ ዝዓለመ ሓደገኛ ሽርሒ ዝሓዘለ ምንባሩ ተፈሊጡ እዩ። ይኹን እምበር እዚ ሓደጋ እዚ ኣቀዲሞም ዝተረድኡ መራሕቲ ውድብ ሕወሓትን ህግደፍን ነዚ ሓደገኛ ምንቅስቃስ ንምምካት ብሓባር ክስለፉ ዘገድድ ህሞት ይፍጠር። ነዚ ብምርዳእ ድማ ጽምዶ ዝተብሓለ ሓይሊ ንኽፍጠር መስርሕ ተጀመረ። ብወገን ትግራይ ብርሃነ ገብረ ገርግስ ብወገን ኤርትራ ድማ ኣብ ወልስዒድ ኢሎም ዝጀመርዎ ጽምዶ ኣብ ዝሓፀረ ግዜ ከምዚ ዓይነት ለውጢ ፈጢሩ ኣብ 4 ኪሎ ከቢድ ሸቕሎትን ድንጋጸን ረዓድን ክፈጥር ዝብል እምነት ኣይነበረን። ኣብ ዝሓለፈ ክረምቲ ዝተጀመረ እዚ ርክብ እዚ ብወገን ክልቲኦም ህዝብታት ብፍሉይ ተሓጓሲ ተቐባልነት ተረኺቡ። ክልቲኦም ህዝብታት ብፍላይ ኣብ መዋስንቲ ዝርከቡ ህዝብታት ትግራይን ኤርትራን መዓልታዊ ክበሃል ብዝኽእል ደረጃ እንዳተረኸቡ ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታትን ዓመታት ተሓፂሩ ፀንሐ ቂምን ፅልእን ንሓንሳእን ሓዋሩን ኣፍሪሶም ክቐብርዎ ተዓዚብና ኢና። እዚ ርክብ እዚ ብህዝቢ ንህዝቢ ዋላ እኳ እንተጀመረ እንዳሓደረ ግን ኢኮኖሚያዊ ርክባት እንዳፈጠረ ፀኒሑ እውን ናብ ወተሃደራውን ፖለቲካውን ዓቕምታት እንዳተሰገረ ዘሊቑ እዩ። እዞም ክልተ ህዝብታት ዝጀመርዎ ጽምዶ ብሄራዊ ረብሓ ህዝብታት ትግራይን ኤርትራን ውሕስ ካብ ምግባር ብዝሰገረ ሓቀኛ ዕላማ ዝሓዘለ ምዃኑ ዝተረድኡ ከምኒ ህዝብታት ዓፋር፣ ህዝብታት ኣምሓራን ህዝብታት ሱዳን ናብዚ ሓይሊ እዚ ንምፅምባር ፈፂሙ ግዜ ወሰደሎምን። በዚ ምክንያት እውን እዞም ብርክት ዝበሉ ሓይልታት ናብቲ ጽምዶ ዝበሃል ሓይሊ ምስ ተጸምበሩ ኣብ ሱዳን ኣብ ዝተፈላለዩ እዋናት እንዳተረኸቡ ቀጻሊ ጉዕዞኦም እንታይ ክመስል ከም ዝግብኦ ብዕምቀት ብምምካር ኣብ ቀርን ኣፍሪካ ጥንኩር ዝተብሃለ ጽምዶ ዝተብሃለ ሓይሊ ንምፍጣር ተሊሞም ምንቅስቃስ ጀሚሩ። ጽምዶ ዝጀመሮ ምንቅስቃስ ካብ ወጻዕ ዝተበገሰ ምዃኑን አንጻር ረብሓታት ህዝቢ ዝግበር ዘሎ ተጋድሎ ንምምካት ዝተመስረተ ንሓቂ ዝተሰለፈ ሓይሊ ምዃኑ ብርሕቀት ዝተዓዘቡ ኣብ ክልላት ኦሮሞ፣ ቤንሻንጉል ጉሙዝ፣ ጋምቤላ ሓዊሶም ኣብ ክልል ሶማልያን ኣብ ክልል ሲዳማን ዝንቀሳቀሱ አንጻር ስርዓት ብልጽግና ዕጥቃል ኢሎም ዝንቀሳቀሱ ሓይልታት ናብ ጽምዶ ንምጽምባር ሕቶ ልዕሉ። እዚ ምንቅስቃስ እዚ ኣውንታዊ ምላሽ ዝረኸበ እንትኸውን ካብ ሱዳንን ኤርትራን ወጻኢ ኣብ ኢትዮጵያ ናይ ሓባር ቤት ምኽሪ ንምጥያሽ ዝዓለመ ወሳኒ ዝተብሃለ ስጉም እውን ንቅድሚት ንኽኸዱ ዝገበረ ሓድሽ ምንቅስቃስ ፈጢሩ እዩ። ኤርትራን ሱዳንን እውን ነዚ ሓድሽ ዕላማ ኣብ ዞባ ቀርን ኣፍሪካ ሰላምን ምርጋዕን ፈጢሩ እቲ ዞባ ብልምዓት ከተኣሳስር ዝኽእል ጽምዶ ኣብ ምጥንኻር እውን ብደገ ኮይነን ክድግፋ ዝኽእላሉ ባይታ ኣብ ምፍጣር እውን ወሳኒ ዝተብሃለ ምርዳእ ከም ዝተበፅሐ እዩ ዝግለጽ። ኣብዚ ሓሊፉ ግን እቲ ሃኢሉ ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኤርትራን ዝተጀመረ ጽምዶ ሕዚ ኣብ ዝለዓለ ደረጃ ክበጽሕ ክኢሉ እዩ። ብፍላይ ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጽናት ከበባ ብምፍጻም ሸቐጣት ናብ ትግራይ ከይሰግሩ፣ መሃያ ሰራሕተኛታት መንግስቲ ከይኽፈል፣ ካብኡ ሓሊፉ ነዳዲ ከይኣቱ ብርክት ዝበሉ ክልከላታት ከምኒ በጀት ኣፋውስ ዝመሳሰሉ ክልከላታት ብምክያድ ትግራይ ክትጸንት ህዝቢ ትግራይ ክዳኸም ኢዱ ክህብ ክንብርክኽ ዝዓለመ ስጉምትታት ክወስድ ተዓዚብና ኢና። ነዚ ዝተዓዘበ ህዝብን መንግስትን ኤርትራን ግን ኢዱ ዓጻጺፉ ስዑ የበለን። ምስ ሱዳን ብምትሕባር ህዝቢ ትግራይ ዓርሱ ዝኽእለሉ ባይታ ንምፍጣር ዝተፈላለዩ ድጋፋት ኣካየዶም እዮም። ትግራይ ብኣንፈት ኤርትራ ነዳዲ ካብ ምእታው ብተወሳኺ ሸቐጣት ኣብ ምእታው እውን ብዓሚቑ ነጋዶ ትግራይ ዝሰርሕሉ ባይታ ክፍጠር ክኢሉ እዩ። እዚ ርክብ እዚ ኣብዚ ሕዚ እዋን ፈጺሙ ንድሕሪት ክምለስ ኣብ ዘይኽእል ደረጃ ከም ዝበፅሕ ዘመላኽት ንጹር ስጉምቲ ንቅድሚት ሒዙ እንዳተጓዓዘ ይርከብ። እዞም ምንቅስቃሳት እዚኦም እንዳሓደሩ ናብ ዝለዓለ ቁጠባዊ ዓቕሚ ኣብ ምስግጋር ከም ዝርከቡ ዝተገለጸ እንትኸውን ወተሃደራዊ ዓቕሚ ህዝብታት ትግራይን ኤርትራን ንምዕባይ እውን ናይ ሓባር ወተሃደራዊ ምንቅስቃሳት ይካየዱ ከም ዘለዉ ዝወፁ ዘሎ ሓበሬታ የመላኽት። እዚ ኩሉ ምንቅስቃሳት ጽምዶ ኣብ ቀርን ኣፍሪካ ኣዝዩ ዝፍርሕን ጥንኩር ሓይሊ ኮይኑ ንኽወፅእ ዘገደዶ ኮይኑሎ። ናይዚ መርአያ ድማ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ጥራሕ ስርዓት ብልጽግና ብዝተፈላለየ መንገዲ ብዛዕባ ጽምዶ መግለፂ ክህብ ተገዲዱሎ። ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ሓዊሱም ዋና ኣዛዚ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝኾነ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዝኾነ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ እዞም ሰለስተ ላዕሎት ኣመራርሓ ፌደራል መንግስቲ ኣብዚ ጉዳይ ብዕምቀት ናይ ተቃውሞ መግለፂ ክዝርግሑ ተራእዮም ኣለዉ። ኣብ ዝተፈላለዩ እርከን ዝርከቡ ኣመራርሓ ስርዓት ብልጽግና ኣብዚ ጉዳይ መዓልታዊ ክበሃል ብዝኽእል ደረጃ ካልእ ኣጀንዳ የብሎምን። ብዛዕባ ጽምዶ ክዛረቡ ስጋኣቶም ክገልጹ እዮም ዝውዕሉ። ይኹን እምበር ጽምዶ ረብሓታት ህዝቢ ኢትዮጵያ፣ ረብሓታት ህዝቢ ኤርትራ፣ ረብሓታት ህዝቢ ሱዳን ብሓፈሻ ረብሓ ህዝቢ ቀርን ኣፍሪካ ውሕስ ንምግባር
ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ብወተሃደራዊ ፖለቲካዊ ዲፕሎማሲያዊ ቁጠባ ዓቕሚ ንባዕሉ ኣጠናኺሩ ኣብ ወሳኒ ምዕራፍ ይርከብ ስርዓት ብልጽግና ናይ ጥፋኣት ጉዕዞ ዘብቅዕሉ ወሳኒ ምዕራፍ እውን ከም ዝበጽሐ ንጹር ዝኾኑ ጭቡጥ መረኣያታት ቅልቅል እንዳበሉ ይርከቡ